السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. بنو ۾ security forces, C T D ۽ police جو گڏيل آپريشن، 3 ڏينهن کان جاري آپريشن ۾ 37 دهشتگرد مارجي ويا، 11 زخمي، 3 لاش هٿ. آپريشن ۾ دهشتگردن جا ڪيترائي ٺڪاڻا تباهه. ڊي پي او بنو جو چوڻ آهي ته مارجي ويل دهشتگردن جي قبضي مان وڏي تعداد ۾ هٿيار هٿ ڪيا ويا آهن. ممباتي بارڪزئي واري علائقي ۾ 60% ڪليئر ڪيو ويو آهي. پاڪستان ۽ ڪينيڊا جي پرڏيهي وزيرن وچ ۾ وفدن جي سطح تي ملاقات، اسلام آباد پهچڻ تي اسحاق ڊار پاران ڪينيڊين پرڏيهي وزير انيتا آنند جي آجيان. اسحاق ڊار چيو آهي ته ڪينيڊا ۾ رهندڙ پاڪستاني برادري اسان جي لاڳاپن جو قيمتي اثاثو آهي، ٻنهي ملڪن وچ ۾ تعاون جا وسيع موقعا موجود آهن. ڪينيڊين پرڏيهي وزير انيتا آنند چيو آهي ته ڪينيڊا ۽ پاڪستان کي گڏيل طور وڌيڪ ڪم ڪرڻ جي ضرورت آهي، ڪينيڊا ۾ 3 لک کان وڌيڪ پاڪستاني شهري رهن ٿا، زراعت، صنعت ۽ ٻين شعبن ۾ تعاون جا وسيع امڪان آهن. ايراني گهرو وزير سڪندر مومني اڄ پاڪستان جي دوري تي پهچندو. سڪندر مومني وزيراعظم شهباز شريف ۽ فيلڊ مارشل سيد عاصم منير سان ملاقاتون ڪندو. ايران جي مختلف وزارتن جا اعليٰ عملدار به گهرو وزير سان گڏ هوندا. ذريعن موجب ايراني گهرو وزير ايراني صدر جو اهم پيغام کڻي اسلام آباد اچي رهيو آهي. آمريڪا ۽ ايران جا هڪٻئي مٿان حملا جاري، آمريڪا جي فضائي حملن جو دائرو سيستان، بلوچستان ۽ خوزستان تائين وڌي ويو. ماشهر، بندر عباس، تبريز، هرمزگان، جاسڪ ۽ سيڪ تي حملا، مسلسل نائين ڏينهن حملن ۾ ايران جي فوجي ڪمانڊ سينٽر مٿان حملا ڪيا ويا. سينٽ ڪام دعويٰ ڪئي آهي ته فضائي دفاعي نظام ۽ مواصلاتي نيٽ ورڪ کي نشانو بڻايو ويو آهي. اسپين 16 سالن کانپوء هڪ ڀيرو ٻيهر فٽبال جو چيمپيئن بڻجي ويو. فيفا ورلڊ ڪپ جي فائنل ۾ ارجنٽينا کي هڪ گول تان شڪست، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ فاتح ٽيم جي ڪپتان کي ٽرافي ڏني. اسپين جي فتح تي پوري ملڪ ۾ جشن، ماڻهو خوشيء وچان روڊن تي نڪري آيا، رقص. پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري چيو آهي ته آزاد ڪشمير ۾ پيپلز پارٽي حڪومت ٺاهيندي. حڪومت ٺهڻ لاء ڪوٽلي جي هر سيٽ کٽڻ چاهيون ٿا، سياستدانن جو ڪم عوام جو آواز بڻجڻ آهي، جيڪڏهن موقعو مليو ته هر فورم تي ڪشمير جو آواز بڻجندس. آزاد ڪشمير جي علائقي ڪوٽلي ۾ جلسي کي خطاب ڪندي بلاول ڀٽو چيو آهي ته ڪشمير جي موجوده حالتن سبب هر ڪشميري پريشان آهي، جنهن جو احساس آهي، پي پي جيالن کي ايف I R سان ڊيڄاري نٿو سگهجي، چوڌري ياسين کي جيل موڪليندڙ اڄ پاڻ جيل ۾ آهي، ڪيس داخل ڪندڙن کي ناهي وساريو، اليڪشن کان پوء انهن کي ڏسنداسين. ڪوٽڏيجي ويجهو ناري مبينا طور پاڻ مٿان پسٽل جو فائر ڪري آپگهات ڪري ڇڏيو، ڳوٺ محمد ڇٽل ڪلهوڙو ۾ شادي شده رضيه ڪلهوڙو پنهنجي زندگي جو انت آندو، مبينا طور خودڪشي ڪندڙ ناري جو والد علي مدد ڪلهوڙو پراسرار نموني ٻانهن ۾ گولي لڳڻ ڪري زخمي، وارثن موجب ناري ڪاوڙ ۾ اچي پيء مٿان فائر ڪرڻ بعد آپگهات ڪيو.